دگہ واجہ سوال است، یک براتے سوال کتا۔ سوال چی وڑے، مئے معاشرہ توکا یک رجحانے بنائینتا، ما پتہ نہیں یورپ ملکاں چاراں، غیر مسلماناں چاراں، فٹبال لیبا ہمایاں چاراں یا کرکٹ والا چاراں۔ لتے مردم وتی موداں ادا چیگی سجا کٹ کن، کالی سر بیچ بچتا۔ او لتے مردم ریش بنائینی، ریش بنائینتا، ریش ادا بیچا چہ کٹ مانے، اے سائیڈ کٹ مانے، اے سائیڈ کٹ مان، لتے نے او سر انچو بنائینتا، گوشتا نام لکھتا۔ اسلام توکا اے چیز جائز ہیں؟ بلکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ صحیح حدیث ہیں کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ سر مودان یک حصے چنگ و یک حصے دارگ منع فرمائیں۔ جی۔ کہ اللہ نبی ءَ فرمائیں، زمانگاں مہلوکاں گونڈوانی سر تراشتاں، درمیانا چو اشتاں، جی۔ سمجھے نا؟ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اے منع فرمائیں۔ جی۔ تراشے پورا بتراشے، دارے پورا بدارے۔ چنے ہم درستیں طرفاں بروبر بروبر بچیں۔ جی۔ اے کہ مرچی باندا ما گندگا میں مسلمان نوجوان ہستن کہ آ یہود و نصارا ءِ نقلا کنگا، اے کافرانی رسم و رواج ہیں، ہرچی کہ مودا تن کفا بچیں، تن چدا تراشتا، ادا سربرا انچکیں اشتا، جی ہاں۔ سمجھے نا؟ اے ہما انگریزانی طریقہ ہیں، جی ہاں۔ ہما مسلماناں زرتگا۔ جی۔ اے بلکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم لعنت کو اے وڑے مردم سرا کہ آ اے اندازہ سمجھے نا، وتارا جی۔ کافران تشبیہ داں۔ اور اللہ نبی فرمان، من تشبہ بقوم فهو منه۔ ہر مردمے کو ترا کجام قوما گوں تشبیہ بداں، کجام فرقہ و مذہبا گوں تشبیہ بداں، ہمائی توکا اگرچہ بلائے سرا ایمان نہیں، جی۔ بلے تو وتی لباس، وتی طریقہ ہما وڑا کتا تو گماہاں شمارے گوں، پرچہ معلومی ترا آ دوست ہیں۔ جی ہاں۔ اور اسلام گوشی کافرانی ہر چیز سرا نفرت بکن۔ خالف الیہود والنصارى، ہر میدان توکا ریش دارگ مارا پرچہ حکم ہیں، بروتاں ما وتیاں بچنے پرچہ کہ اللہ نبی فرمائے یہود و نصارا مخالفت بکنے کہ یہود و نصارا وتی ریشان تراشاں بروتاں داراں۔ جی۔ تو لہذا آہانی مخالفت وجہ مارا وتی ریش دارگیاں، وتی بروت چنگیاں تاکہ آہانی مخالفت بی۔ جی۔ تو مرچی باندا ریش سنت رسول ہیں۔ جی۔ آئیا سنت، آئیا ہم ڈیزائن بنائینے۔ مختلف طریقہ ڈیزائن بنائینے، یکی ریش توہین ہے۔ جی ہاں۔ سمجھے نا؟ اگر یکی شی حلال بسمجھی، بلکہ آ اسلام ہم خطرہ توکا ہیں، کفر توکا داخل بیتے ہیں۔ جی ہاں۔ سمجھے نا؟ اگر شیا جائز مسمجھی، اگر چی گناہ سمجھی کنگا ہیں، تے بلاہیں گناہگارے جی ہاں۔ کہ آ ریشہ سمجھے نا، یا پورا بتراشے۔ گناہگاری ہے تو گناہ، بل پورا بتراشے۔ ڈیزائن آئیے مبنا یا سنت مطابق بدار۔ جی ہاں۔ کافرانی سمجھے نا، آ میں خلاف ہے، ایک توہین کنگا میں ریشے۔ جی۔ پیغمبر سنت خلاف ہے، یہود و نصارا ایک توہین کنگا، ایک ڈیزائن آئیے بنانے گا، اور ما مسلمان ہما ڈیزائن بنانے گا، انگو ترا مسلمان ہے گوشاں، پیغمبر امتی ہے گوشاں، اور پدا ہما ڈیزائن زورا، و یک ما اسلام توہین کنگا، شعار اسلام توہین کنگا، ریش شعار اسلام یک شعار ہے۔ جی۔ یک سمجھے نا پہچانی ریش اسلام توکا۔ جی۔ تو آئیے من ڈیزائن بنائنا نو کافر نقلا کناں تو گویا گڑا من ہما کافر دوستیں، گڑا قیامت اللہ تعالی من گماہ شمار کن۔ جی۔ اے حرام ہے کہ من وتی ریشان ڈیزائن بہ بنائنا یا وتی مودان ڈیزائن بہ بنائنا۔ البتہ اسلام اللہ تعالی یا فرق ہے، قرآن نام مجید نام پرچہ ایک فرقان ہے کہ قرآن حق و باطل درمیان فرق پیدا کن۔ جی۔ مسلمان کہ وقت قرآن منوکیں تو آ ہم کافر و مسلمان ہے، ہرچ لباس توکا، شکل توکا، صورت توکا، اخلاق توکا، گفتار توکا، کردار توکا فرق پیدا کن۔ ہر چیز توکا فرق پیدا کن مسلمان ہے۔ آ وڑا کافر مسلمان نہ ہے۔ آئی جی۔ سمجھن چاہے اخلاق بہ بی، چی مرچی باندا ما مسلمان بد اخلاق ہیں، میں اسلامی اخلاق کافران زرتگا۔ جی ہاں۔ سمجھے نا؟ بلے اس مارا وتی اسلامی اخلاق ہما وڑا پیغمبر گوشت مارا زورگی ہیں۔ وتی لباس، وتی چہرہ، وتی تمام تمام ہما مطابق پیغمبر صلی اللہ علیہ وسلم بوتا، ہما وڑا بکنانے۔ یا سمجھے نا، ڈیزائن و بنائے نا، نقالی مکنا۔ اے ایک قسم غلامی ہے۔ جی ہاں۔ تو ذہنی طور پر، فکری طور پر ما آزادی وجہ، ما آزادی لوٹیں، تئی فکر غلام ہیں، تئی ذہن غلام ہیں، تو احساس کمتری توکا مبتلا ہے، تو وتی اسلام نہ زانے، تو تنودی ہنچو ترا تباہ برباد کتا کہ تو وتی زبان ہبر کنگا ہم لج کنے، تو دیما چون ترقی کنے، یک قومی، یک حیثیتی توکا ترا کار منوائنے کہ تو ہر چیز توکا نقالی ہے۔ اسلام ترا وت یک زندگی داتا، یک لباس، یک ڈیزائن، یک خوبصورتیں چہرے ترا داتا، تو آ یل داتا، کافرانی مطابق باز نوجوان تو گندے، جی ہاں۔ قیامت اشانی معافیت ہم اللہ جست کن۔ معافیت خاموش نہ گنداں شیا۔ سراسر قرآن سنت خلاف بوگائیں، ریش خلاف توہین بوگائیں، پیغمبر سنت توہین بوگائیں اور سر کافرانی وڑا بنائیں تا معافیت ہچ نہ گوشاں۔ قیامت رب العالمین اے وڑے معافیت ہم جست کن۔ بایدیں چکا بگوشی من لوگا کائے، منا وت فت کنے، مات گوشی اگر تو اے لباس آتکے پیغمبر سنت خلافا، منا تی سمجھے نہ شیر منی تی نا پہلے من تی کرا گپ نہ جناں گو۔ بلکہ جی۔ مسلمان مات ذمہ داری ہم چکا جہنم ءَ بچارینی۔ اور آ گندی کہ من چک سراسر پیغمبر قول خلاف ورزی کناں، جہنم ءَ روگاں، کندان و خاموش من بے مات دوست بھی سمجھنا اور آئی تعریف کنا، ریش چتگا ہمشن تو شودار ہے، مودی چوکتا ہمشن تو شودار ہے، تو بزاں وتی چک کے مستریں دشمن ہے اور آئی جہنم ءَ برگ گر کنگا ہے۔ جی۔ لہذا یہ چیز حرام ہے، جائز نہیں، مسلمان چی چیزا چی بچگ لوٹی۔ جی۔ واجہ دے گوہارے سوال ایں، اولاً اشی کہ گوہارا درخواست کتا کہ واجہ رو خاص منی واسطہ دعا بکن، پرچہ گوہارا 8 سال سور کتا، آئی ءَ را چک بیگا نہیں۔ چک بیگا نہیں، گوہار کراچی ءَ بھی شتا، کوئٹہ ءَ بھی شتا، دوان جا پیش داشتگی۔ اور چک بیگا نہیں، جو ایز مسئلہ ایں تے، اور صرف تئی کرا دعا درخواست ایں۔ اور گوہار گوشی اگر یک دعا ہستیں چک واسطہ انسان اللہ کرا طلب کن تو آ دعا۔